قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. آمين. بۈگۈن دەرسىمىزنى مۇسھەپ تەرتىپىدە 104-سۈرە بولغان ھۇمەزە سۈرىسىنىڭ ئۆزى بىلەن باشلايمىز. ھۇمەزە سۈرىسى مەككىدە نازىل بولغان، بىلئىجما، توققۇز ئايەتتۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دېگىنىدەك، الجهاد ماض إلى يوم القيامة. كۈرەش، ئىنقىلاب، جىھاد قىيامەتكە قەدەر داۋاملىشىدۇ. ھايات كۈرەش ۋە ئىنقىلاب دېمەكتۇر. يەنە تەكرارلاپ قوياي، ئىنقىلابنى بەزى دىنىي ئادەملەرنىڭ ئىنقىلاب دېسە بولمايدۇ دەپ شۇنىڭغا رەددىيە بېرىپ كەتكەنلىكىنى كۆردۈم. ئىنقىلاب قۇرئانىي بىر كەلىمىدۇر. بۇنى بىلمەمدۇ ئىنسان؟ ومن ينقلب على عقبيه وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون. ئىنقىلاب. ئىنقىلاب بىردە بىر غايە ۋە مەقسەت يولىدا، ئىككىنچى بىر كۆز قاراشتىكى كۈچ ياكى بولمىسا دۆلەت ياكى تەشكىلاتنى ئۆرۈپ تاشلىماق دېمەك. قەلب ئۇ يەردىن كېلىدۇ. قەلەبە يەقلىبۇ، ئىنقەلەبە يەنقەلىبۇ، ئىنقىلاب. قەلب، قەلەبە، قەللەبە يۇقەللىبۇ. قالىب، قەلب. قەلب دائىم ئىنساننىڭ كۆز قارىشىنى، كۆزىنى يۇمۇپ ئاچقىچە ۋە بولمىسا ھەر مىنۇت، سېكۇنت، ھەر نەپەستە ئۆزگەرتىپ تۇرىدىغان، ئۆرۈپ چۆرۈپ تۇرىدىغان بولغانلىقى ئۈچۈن قەلبتۇر. ئىنقىلابمۇ شۇ. ئۇنىڭ ئۈچۈن ھايات كۈرەش ۋە ئىنقىلاب دېمەكتۇر. ئىمان، كۇپرى، تەۋھىد، شىرك، ھەق، باتىل، نۇر، زۇلمەت، ئادالەت، زۇلۇم، ھۆرىيەت، قۇللۇق. بۇلارنىڭ ھەممىسى قىيامەتكە قەدەر داۋاملىشىدىغان نەرسە. بىرسى بىرسى بىلەن قۇچاقلىشىپ كېلىدۇ. قۇچاقلىشىپ كېلىدۇ دېمەك، يەنى. مەسىلەن، ئادەم ۋە نۇھ ئۆلدى كەتتى. ئەمما ئادىمىيلىك ئۆلمىدى، ئۆلمەيدۇ. پىرئەۋنلەر ئۆلدى. پىرئەۋنلىك ئۆلمىدى. مۇسا، پىرئەۋن، ئىبراھىم، نەمرۇد، يۈسۈپ، زۇلەيخا، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ئەبۇ جەھىل. بۇلارنىڭ ھەممىسى ئۆلدى. ئەمما نۇبۇۋۋەت، رىسالەت ئۆلمىدى. قارشى تەرەپتىكى پىرئەۋن، ئەبۇ جەھىل، ئەبۇ لەھەب، شۇنىڭغا ئوخشاش زالىملار ئۆلدى. زۇلۇم پىكىر تەسەۋۋۇرى ئۆلمىدى. ئۇنىڭ ئۈچۈن بىز بۇ دۇنيادا بىر يولۇچى. دۇنيا بىر يول. مىڭلىغان، مىليونلىغان يولۇچىلار كەلدى كەتتى، ئۆلدى. ئەمما يوللار قالدى. تەبىئىيكى، بىزمۇ كېتىمىز. بۈگۈنمۇ، ئەتىمۇ بىلمەيمىز. بىزدىن قالىدىغىنى يوللاردۇر. مۇھىم بولغىنى، بىز قايسى يولدا ماڭدۇق؟ قايسى يولنىڭ ھىمايىچىسى بىز؟ ئەۋلادلىرىمىزغا قايسى يولنى قويۇپ كېتىمىز؟ شۇنىڭدەك بۇ دۇنيا قۇرۇپ چىقىش، ئىنقىلاب، يېڭىلاش ۋە يېڭىلىنىش ماكانىدۇر. نېمىنى قۇرۇپ چىققان بولساق، ئۇ نەرسە بىزنى ئاخىرەتتە كۈتمەكتە. قانداق نەرسە قىلغان بولساق، ئۆز قوللىرىمىز بىلەن قىلغان بولىمىز. ئاللاھنىڭ ئالدىغا بارغاندا بىزنى دەل ئۆز قوللىرىمىز بىلەن قىلغان ئەنە شۇ نەرسە قارشى ئالغان بولىدۇ. بىزدىن بارغۇ، نېمە تېرىساڭ، شۇنى ئورايسەن، قازانغا نېمە سالساڭ، چۆمۈچۈڭگە شۇ چىقىدۇ. توغرا. نېمە تېرىغان بولساق، شۇنى ئورىمىز. قازانغا نېمە سالغان بولساق، چۆمۈچىمىزگە شۇنى ئالىمىز. ئۇنىڭ ئۈچۈن بۈگۈن دوزاخمۇ ئۆز قولىمىزدا، جەننەتمۇ ئۆز قولىمىزدا. دوزاختىكى ئوتلىرىمىزنى ئۆزىمىز پۈدەيمىز ئاغزىمىز بىلەن، جەننىتىمىزدىكى كۆچىتىمىزنىمۇ ئۆز قولىمىز بىلەن سولايمىز، سۇ قۇيىمىز. دەل قۇلغا قۇل بولساق، قۇلنى قۇل قىلساق، قۇل ئالدىدا ئېگىلسەك، قۇل ئۈچۈن قۇل بولغىنىمىز، جەھەننىمىمىزنى ئۆز قولىمىز بىلەن ياسىغىنىمىزدىن ئىبارەت. دەل مانا بۇ سۈرىنىڭ ئانا مەزمۇنى ئۆزىنىڭ ئازغىنە مېلىغا، كۈچىغا، دۇنياسىغا تايىنىپ، ئىنسانلارنى قارىلاش، ئىنسانلارنى كۆزگە ئىلماسلىق، ئىنسانلارنى بېسىش. مانا بۇنىڭدىن ئىبارەت جەھەننەمنىڭ چاقمىقىنى ئۆز قولى بىلەن يېقىشتىن ئىبارەت بىر خىل يىرگىنچلىك پائالىيەتتىن بەھس قىلىدۇ. ئاللاھ تائالا دەيدىكى، بىسمىللاھىررەھمانىررەھىم، ۋەيلۇل لىكۇللى ھۇمەزەتىل لۇمەزە. ۋەيل بولسۇن ھۇمەزە ۋە لۇمەزە بولغان ئىنسانلارنىڭ ھەممىسىگە. ھۇمەزە، لۇمەزە تەپسىرى توغرىسىدا ئون نەچچە خىل ئوخشىمىغان تەپسىرلەر، ئوخشىمىغان كۆز قاراشلار مەۋجۇت. خۇلاسە شۇكى، سۆز ۋە كۆزى بىلەن، سۆز ۋە ھەرىكىتى بىلەن ئىنسانلارنى قارىلىغانلارغا، بىزدىمۇ قارىلىدى دەيمىزغۇ، قارىغا كەتتى ئادەم دەيمىز. يەنى ئىنسانلارنى ئېتىبارسىزلاشتۇرۇش، ئىنسانلارنى، ئاق ئىنساننى قارىلاش، مانا بۇلارغا جەھەننەم بولسۇن. سۆزى ۋە كۆزى بىلەن ئىنسانلارغا ئازار بەرگەن ئىنسانلارغا جەھەننەم بولسۇن. ئىنسانلار بەزى چاغدا كۆز ئىشارىتى بىلەنمۇ باشقىلارغا ئازار بېرىدۇ. تىلى بىلەنمۇ ئازار بېرىدۇ، قولى بىلەنمۇ ئازار بېرىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە ۋەيلۇن دېدى. ئاللاھ نېمىشقا ئۆزى ياراتقان بەندىسىنى جەھەننەم بىلەن قورقۇتىدۇ؟ بىزنىڭ تىلىمىز بىلەن قاغايدۇ. ئەۋلا لەكە فەئەۋلا، سۇممە ئەۋلا لەكە فەئەۋلا. ۋاي ساڭا ئەي ئىنسان، ۋەيل بولسۇن ساڭا. ئەلەم ھەسرەتلەر بولسۇن ساڭا، ئاندىن كېيىن ۋەيل بولسۇن ساڭا ئەي ئىنسان. ۋەيلۇل يەۋمەئىزىن لىل مۇكەززىبىن. يالغانچىلارغا ۋەيل بولسۇن. يا ۋەيلەتا لەيتەنى لەم ئەتتەخىز فۇلانەن خەلىلا. ئۇنىڭغا ئوخشاش نۇرغۇن. يا ۋەيلەتا، يا ۋەيلەتەنا نۇرەددۇ ۋە لا نۇكەززىبە بىئاياتى رەببىنا ۋە نەكۇنە مىنەل مۇئمىنىن. يا لەيتەنا ئەتەئنەللاھە ۋە ئەتەئنەر رەسۇل. بۇ ئايەتلەردە ئىنساننىڭ ئۆزىنى ئۆزى قاغايدىغانلىقى، ئۆزىنىڭ ئۆزىگە ئەلەم، ھەسرەت چېكىدىغانلىقى ئىپادىلىنىدۇ. سوئال، نېمە ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزى ياراتقان بەندىسىنى مانا مۇشۇنداق ۋەيل دەيدۇ، ئۇلارغا جەھەننەم بولسۇن دەيدۇ؟ جاۋاب، سىز بىر ئۆمۈر بىرسىگە ئەقىدە باغلىسىڭىز، ھۆرمەت ۋە ئىكرام قىلسىڭىز، يېمەي يېدۈرسىڭىز، ئىچمەي ئىچۈرسىڭىز، ئۇنىڭغا ئۇ قەدەر سۆيسىڭىز، تەربىيەلەپ ئۆستۈرسىڭىز، ئۇ ئىنسان يۈزىڭىزگە توپا چاچسا، سىز نېمە دەيسىز؟ ئەلبەتتە، ۋەيل دەيسىز-دە. مەسىلەن، بىز ئالدىنى ئالالمايدىغان بىردە بىر زىيانغا ئۇچرىغىنىمىزدا، ئىنسان سۈپىتىمىز بىلەن. خاتاكار ئىنسان قىپتىمىز ئۇنى، ئەمما ھېچ ئۇنىڭ ئورنىنى تولدۇرالمايدىغان دەرىجىدە زىيان تارتىپتىمىز. زىيان تارتىپ قوپالمىغىنىمىزدا دەيمىز، كاشكى ئانام بولغان بولسا، دادام بولغان بولسا، ئانام بولغان بولسا، دادام، ئانام بىلەن دادام بىر قولامنى تۇتۇۋالغان بولسىچۇ. پالان دوستۇم بىر ماڭغىلى قويماي كاشتىمغا بىرنى ئۇرغان بولسىچۇ. يا بولمىسا ئىشىكىمنى تاقىۋالغان بولسىچۇ، ئايالىم. ئالدىمغا ئۆتۈۋالغان بولسىچۇ. دەيمىزغۇ. نۇرغۇن ئىشلار ئالدىمىزغا كېلىدۇ. مۇشۇنداق ئىشلار بېشىمىزدىن ئۆتكەنلەر مەۋجۇت. ئۆمرىمىزدە بۇنداق ئىشلار ناھايىتىمۇ كۆپ. نېمە ئۈچۈن شۇنداق دەيمىز دېگەندە، قاتتىق زەربە يېدۇق. زىيان تارتتۇق. ئۇ زىياننىڭ ئالدىنى ئالغىلى بولمايدىغان دەرىجىدە. شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئاللا رەببىل ئالەمىن تەربىيەلەپ ئۆستۈرگەن، پەپىلىگەن، چوڭ قىلغان، سۆيگۈ-مۇھەببەتتىن ياراتقان، ئىنسان دېگەن ئىنسانغا خىتاب قىلغان، ئىنساننى مۇخاتەپ ئالغان ئاللا. ئەلۋەتتىكى، ئۇ ئاللا ئۇ ئىنساندىن بىر نەرسىنى كۈتىدۇ. كۈتكەن نەرسىنىڭ ھەممىسى قۇرئاندا مەۋجۇت. ئۇ ئىنسان ئۇ كۈتكەن غايە مەقسەتتىن چىقالمىغانلىقى ئۈچۈن ئاللا، ۋەيلۇن لىكۇللى ھۇمەزە لۇمەزە. مەن سۆيگەن، مەن مۇخاتەپ قىلغان، مەن يارىتىپ ئۆستۈرگەن ئىنسانغا، ئىنسانلىققا خەنجەر ئۇرغانلارغا ۋەيلۇن بولسۇن. بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا، قۇرئانى كەرىم خانىۋەيران قىلىدىغان، قاغايدىغان، تەھدىت قىلىدىغان، قورقۇتىدىغان بىر كىتاب ئەمەس. يېڭىدىن قۇرۇپ چىقىدىغان بىر كىتابتۇر. ئۇنىڭ ئۈچۈن بىز قارايدىغان بولساق، ئىنسانغا ئەڭ قاتتىق زەرەر بېرىدىغان نەرسە كۆرۈنگەندەك بولماي، بولغاندەك كۆرۈنمەيدىغان مانا مۇشۇنداق ئەھۋال. كۆرۈنگەندەك بولمىغانلىق، بولغاندەك كۆرۈنمىگەنلىك. ئەڭ قاتتىق تاش گۇرۇجنىڭ ئىچىدىكى گۇرۇجغا ئوخشىغان تاشتۇر. چۈنكى چىشىڭىزنى چۈشۈرىدۇ ئۇ. شۇنىڭدەك يالغانچىلىقنىڭمۇ ئەڭ يالغىنى. ۋەيلۇ يەۋمەئىزىن لىل مۇكەززىبىن. ئاللاھقا ۋە پەيغەمبەرگە قىلىنغان، چاپلانغان يالغان. ئاللاھ نامىدىن، پەيغەمبەر نامىدىن چاپلانغان يالغان. ئاللاھ دېمىگەننى دېدى دېيىش، ئاللاھ دېگەننى دېمىدى دېيىش، پەيغەمبەر دېمىگەننى دېدى دېيىش ياكى دېمىگەننى دېدى دېيىش ياكى دېگەننى دېمىدى دېيىش ئەڭ بۈيۈك يالغانچىلىقتۇر. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ، فَلَا تَغُرَّنَّكُمُ الْحَيَاةُ الدُّنْيَا وَلَا يَغُرَّنَّكُمْ بِاللَّهِ الْغَرُورُ. سىلىنى دۇنيا ئالداپ كەتمىسۇن. ئاللاھ بىلەن ئالدايدىغانلار ئالداپ كەتمىسۇن. دېمەك، ئىنساننى ئەڭ ئالداش ئۇسۇلىنىڭ چوققىسى ئاللاھ بىلەن ئالداش، دىن بىلەن ئالداش، پەيغەمبەر بىلەن ئالداش، پەيغەمبەرلىككە يېقىنلىقى بىلەن ئالداش، ئەقرىباسىم دېيىش، ئالداش دېيىش ئارقىلىق. پەيغەمبەر ئەۋلادىمەن دېيىش ئارقىلىق ئالداش، غوجا ئەۋلادىمەن دېيىش ئارقىلىق ئالداش، ئاللاھ دوستىمەن دېيىش ئارقىلىق ئالداش. بۇ ئەڭ قاتتىق يامان ئالداشتۇر ۋە شۇنىڭدەك ئىنسانىيەت دۇنياسىدا سۇيىئىستېمالغا ئەڭ يېقىن بىر ئالداشتۇر. بۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىم دائىم ئىنسانلارنى تەنقىدلەش ئارقىلىق، تەنقىدلەپ بېسىشنى ئەمەس، ئۇ ئىنساننى تەرەققىي قىلدۇرۇشنى، ئۇ ئىنساننى ساقلاپ قېلىشنى، ئۇ ئىنساننىڭ ئىنسانىيلىقىنى، پىترىتىنى ساقلاپ قېلىشنى خالايدىغان بىر كىتابتۇر. پەيغەمبەرلەرنى تەنقىد قىلىدۇ دېگىنىمىزدە، ئاللاھ تائالا «إنه عمل غير صالح» دېدى، مەسىلەن، نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام توغرىسىدا. نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئوغلى مېنى تاغقا ئۇتقۇزۇۋالىدۇ دەپ ماڭغاندا چۆكۈپ كەتكەنلىكىنى كۆردى. ئاتىلىق مېھرى بىلەن ئاللاھقا دېدىكى، ئەي رەببىم، سەن سېنىڭ ئەھلىڭنى قۇتقۇزۇۋالىمەن دېگەن ئىدىڭ، ئەنە ئەھلىم چۆكۈپ كەتتىغۇ دېگەندە، يا نوح إنه ليس من أهلك إنه عمل غير صالح. ئەي نۇھ، ئۇ سېنىڭ ئەھلىڭدىن ئەمەس. ئۇ سېنىڭ ئەمىلىڭ ئىدى، ئەمما سالىھات، سالىھ بولغان بىر ئەمەل ئەمەس ئىدى. ولا تسألني ما ليس لك به علم. ئۇنداقتا سېنىڭ مەلۇماتىڭ يوق نەرسىنى مەندىن سورىما. إني أعظك أن تكون من الجاهلين. مەن ساڭا جاھىللاردىن بولۇپ قالماسلىقىڭ ئۈچۈن ۋەز-نەسىھەت قىلىمەن. ھۇمەزە، لۇمەزە غەيبەت ئەمەس ياكى بوھتانمۇ ئەمەس. ئۇنىڭ ھەممىسىنى ئۆز ئىچىگە ئالغان نەرسە. چۈنكى غەيبەت ياكى بوھتان بولغان بولسا ئىدى، غەيبەت، ولا يغتب دەپ كېلىدۇ قۇرئاندا. ئىفك دەپ كېلىدۇ، بوھتان دەپ كېلىدۇ. بۇ هذا بهتان عظيم. ئۇ ئىككىسىدىنمۇ غەيبەت، بوھتان، توقۇغان ياكى بۇ نەرسىلەردىنمۇ ئومۇم بولغان بىر يىرگىنچلىك ئەخلاقنى كۆرسىتىدۇ. ئۇنداقتا ھۇمەزە، لۇمەزە بىردە بىر ئىنساننىڭ ئورنىنى، يۈز ئابرۇيىنى، ئېتىبارىنى يوقىتىش، يۈز ئابرۇيىنى تۆكۈش مەقسەت قىلىنغان قارىلىما كومپانىيەسى، قارىلاش كومپانىيەسى، ئېتىبارلاشتۇرۇش كومپانىيەسى دېمەك. بۈگۈنكى بىزنىڭ تىلىمىزدە. ئۇنىڭ ئۈچۈن ناسىر خۇسرەۋىنىڭ بىر سۆزى بار. كىمكى ئۆزگىنى يېيىشتىن بولسا شاد، ھايۋان دېگىن دېمە ئادىمىزات. ئۇنىڭ ئۈچۈن ئىنسان ئىنسانغا ئېتىبار بەرگەن كۈنى، پالانى پۇستان دەپ ھەددىدىن ئاشۇرۇۋەتكەن كۈنى، ئەتىسىلام بۇنىغا يەيدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن ئېتىبارنى سۇيىئىستېمال قىلمايدىغان ئاللاھقا ئېتىبار بېرىش لازىم. خەلققە ئەمەس، خالىققا. خەلق نېمە دەر ئەمەس، خالىق نېمە دەر دېگەن تەسەۋۋۇرغا ئەھمىيەت بېرىش لازىم. ھۇمەزە، لۇمەزە بۈگۈنكى كۈندىكى سوتسىيال مېدىيا، فېيسبۇك دەيمىز، يەنى ياخشىلىق ئۈچۈن ئىشلەتمىگەن تەشۋىقات ۋاسىتىلىرى، ۋاتساپ، شۇنىڭغا ئوخشاش توپلار، ۋاتساپ توپلىرى. جۇت جۇتى بىلەن، جامائەت جامائىتى بىلەن، گۇرۇھ گۇرۇھ بىلەن، گۇرۇھلىرى بىلەن. غەيبەت، شىكايەت شايكىلىرى، ئادەم تىللاش توپلىرى، ئىنساننىڭ يۈز ئابرۇيىنى تۆكۈش پاپرىكىلىرى، مەنىۋى جەھەتتىن بۇلارنىڭ ھەممىسى مەنىۋى جىنايەت زاۋۇتى، مەنىۋى قاتىل قۇشخانىلىرى. مانا بۇ بۈگۈنكى كۈنىمىزدىكى ھۇمەزە، لۇمەزە. ۋەيلۇن لىكۇللى ھۇمەزە، لۇمەزە دېگەن قىسىملارغا كىرىدۇ. ئۇيغۇرلار ئۇيغارلاردۇر. ئۇيغار، ئۇيغۇر، ئۇيغار، ئۇيۇشقاق. بۇلارغا نېمە بولدى؟ دەل بۇ ۋەيلۇن لىكۇللى ھۇمەزە، لۇمەزەنىڭ مەنىلىرىنى بىلمىگەنلىكى ئۈچۈن دەردىمىز ئازدەك مانا مۇشۇنداق بىر كوچىغا چىرىپ قالدۇق. ئۇنىڭ ئۈچۈن ئىبن ئابباس ۋە باشقا مۇپەسسىرلەر دەيدىكى، ھۇمەزە، لۇمەزە، قەتتات، نەممام، بەينەل ئەھىببە دەيدۇ. سۇخەنچىلىك قىلغان ئىككى دوستنىڭ، ئىككى ئائىلىنىڭ، ئىككى قېرىنداشنىڭ، ئىككى مۇھەببەتنىڭ ئوتتۇرىسىنى بۇزۇش ئۈچۈن قارشى تەرەپكە يەنە بىر تەرەپنىڭ ئەيىبلىرىنى ئېچىپ بەرگەن ئىنسان ھۇمەزە، لۇمەزەگە كىرىدۇ دەيدۇ. ئۇنداقتا بىزدىكى مىللىي دوستلۇقىمىز، مىللىيلىكىمىز، ئىمانىي ئەخلاقىمىز، ئىنقىلابىي كۈرىشىمىز، ھۆررىيەت مەسئۇلىيىتىمىز نەدە؟ كىتابىمىز يوقمۇ ئوقۇيدىغان؟ تارىخىمىز يوقمۇ ئۆگىنىدىغان؟ ۋاقىتلىرىمىز ئۇ قەدەر قىممەتسىزمۇ؟ بۇ توپلار بىر توردۇر. خۇددى بېلىق تورغا چۈشۈپ قالغاندەك. بۇ توپلارنىڭ ئۆزى، بۇ تورلارنىڭ ئۆزى بىزنىڭ قەلبلىرىمىزنى كېسەل قىلىدىغان، بىر مەنىۋى ۋىرۇستۇر، قورقۇنچلۇق. پسىخىكىمىزنى بۇزىدىغان ئاق ئالۋاستىدۇر. ۋەيلۇل لىكۇللى ھۇمەزەتىل لۇمەزە. ئىچ-ئىچىمىزدىن چۆكمەكتىمىز، چىرىمەكتىمىز، چۈرۈمەكتىمىز. بۈگۈن شۇنداق بىر ھالەتكە كەلدۇقكى، ھېچكىم ھېچكىمگە قارىمايدىغان، ھېچكىم ھېچكىمگە ئىشەنمەيدىغان، ھېچكىم ھېچكىمدىن تەپ تارتمايدىغان، ھېچكىم ھېچكىمنى ئېتىراپ قىلمايدىغان، ھېچكىم ھېچكىمنى چوڭ بىلمەيدىغان، مانا مۇشۇنداق بىر جەمئىيەت بەرپا قىلدۇق. ۋەيلۇل لىكۇللى ھۇمەزەتىل لۇمەزە. موللىسى موللىنى ئېتىراپ قىلمايدۇ. ئالىمى ئالىمنى ئېتىراپ قىلمايدۇ. ئوقۇغۇچى ئوقۇغۇچىنى ئېتىراپ قىلمايدۇ. ھاپىز ھاپىزنى ئېتىراپ قىلمايدۇ. ھاپىزە ھاپىزەنى ئېتىراپ قىلمايدۇ. باشقىلارنى قويايلى. لىدەر لىدەرنى ئېتىراپ قىلمايدۇ. پارتىيە پارتىيەنى، تەشكىلات تەشكىلاتنى ئېتىراپ قىلمايدۇ. بىر-بىرىمىز ئوتتۇرىسىدا ئىشەنچ يوق. ئىنكارچىلىق ئېڭى. پىتنە-پاساتچىلىق. ۋەيلۇل لىكۇللى ھۇمەزەتىل لۇمەزە. بىز تېلېفونغا، توپلارغا قارايمىز. ئۇستاز، ئىمام، لىدەر، قوماندان بىزگە بىر مۇھىم نەرسە دەيدۇكى، بىز يەنىلام قەلبىمىز، قولىمىز، بارماقلىرىمىز تېلېفوندا. 5 مىنۇت بىر توغرا ئاللاھ تائالانىڭ كالامىنى قەلبىمىزنى بېرىپ تۇرۇپ ئاڭلايدىغان ئەھۋال تولىمۇ مۈشكۈل، ئۇزاق. زادى بىزگە نېمە بولدى؟ دېمەككى، بىز بېلىق قىسماققا چۈشكەندەك ياكى تورغا ئېلىنغاندەك بوينىمىزدىن بۇ تورغا ئېلىندۇق. بۈگۈن دۇنيادا ئىنسانغا ئىنسان قانچىلىك ئىشىنىدۇ؟ ياكى بولمىسا مۇسۇلمانلارغا مۇسۇلمان قانچىلىك ئىشىنىدۇ؟ ئىسلام جەمئىيىتىنى دەيلى، كاپىرلارنى دېمەيلى. مۇسۇلمانلار جەمئىيىتىدە بىر مۇسۇلمانلار جەمئىيىتى يەنە بىر جەمئىيەتكە، بىر مۇسۇلمان ئەر بىر مۇسۇلمان ئەرگە، بىر مۇسۇلمان ئايال بىر مۇسۇلمان ئايالغا زادى قانچە پىرسەنت ئىشىنىدۇ؟ بۇنداق بىر ئەھۋال بىزدە نەچچە پىرسەنتنى تەشكىل قىلىدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن ھالالنى ئارتۇق ئىشلەتسەك ھارامغا ئايلىنىدۇ. مەسىلەن، ئاللاھ تائالا «كۇلۇ ۋەشرەبۇ ۋە لا تۇسرىفۇ، ئىننەھۇ لا يۇھىببۇل مۇسرىفىن» دېدى. يەڭلار، ئىچىڭلار، ئىسراپ قىلماڭلار. ئاللاھ ئىسراپخورلارنى سۆيمەيدۇ. دېمەك، نورمال يېسەك، تويغۇدەك يېسەك بولدى. ھەددىدىن تاشقىرى يېۋەتسەك، قورسىقىمىز ئاغرىيدۇ، ھارام ھەم ئىسراپ. خەجلەشتىمۇ شۇ، كىيىم-كېچەكتىمۇ شۇ، كېچەكتىمۇ شۇ، ھەر بىر جەھەتتە شۇ. ئۇنىڭ ئۈستىگە سىياسىي ۋە ئىجتىمائىي ئادەم قارىلاشلار شۇنداقلا مانا بۇ ھۇمەزە ۋە لۇمەزەگە كىرىدۇ. بىزنىڭ تىلىمىزدا پېتۇر ساغاق دەيدىغان بىر نەرسە بار. پۈتتىدە بىرنى ئوسۇراپ قويسا، ياز ۋاقتىدا قوغۇنلۇق، باغ-ۋارانلارنىڭ ھەممىسى ساغىرىپ، شۇنىڭ پۇرىقىدىنلا تۈگەپ كېتىدىغان. بۈگۈن دۇنيانى سېسىتىدىغان مانا مۇشۇنداق پېتۇر ساغاقلار دۇنيادا مەۋجۇت. دەل بىزنىڭ تىلىمىزدىكى پېتۇر ساغاقلارنىڭ ئۆزى بۇ. ۋەيلۇل لىكۇللى ھۇمەزە لۇمەزە. سۈرىنىڭ ئەسبابى نۇزۇلىدا بۇ سۈرە ئۇمەييەت ئىبنى خەلەپ توغرىسىدا چۈشكەن دەيدۇ. چۈنكى ئۇمەييەت ئىبنى خەلەپ مانا 24 سائەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئالدىغا كەلگەندە بىر خىل، كەينىگە كەلگەندە بىر خىل. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قارشى ئۆز ۋاقتىدىكى بىر مېدىيا پۇل بېرىش ئارقىلىق بىر قانچە چۆرىلەرنى، بىر قانچە ياش بالىلارنى، بىر قانچە ئۆزىگە ئوخشاش ئادەملەرنى سېتىۋېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قارشى مېدىيا ئۇرۇش قىلغان ئۇمەييەت ئىبنى خەلەپ. بۇ توغرىسىدا نازىل بولغان دەيدۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى قارىلايتتى. ھەر خىل پىتنە-پاساتلارنى تارقىتاتتى. تارىخ شۇنى ئىسپاتلايدۇكى، تارىخ شۇنداقكى، سۆزگە سۆز بىلەن تەڭ كېلەلمىگەنلەر تىل ھاقارەت، تۆھمەت ۋە ھەر خىل قارىلاش بىلەن ئوتتۇرىغا چىقىدۇ. بۈگۈنمۇ شۇ. شۇ مۇقەددىمىسىدە بىز دېگىنىمىزدەك، پىرئەۋنلەر ئۆلۈر، پىرئەۋنلىك ئۆلمەس. زالىملار ئۆز ئىسمى بىلەن ۋاقتىدا ئۆلۈر، زۇلۇم، زۇلمەت ئۆلمەس. مانا بۇ ۋەيلۇل لىكۇللى ھۇمەزە لۇمەزەدۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنى يەنە ھەم ئۆز كالامى ئىلاھىيسىدا بىزگە شەرھلەيدۇ. كىم ئۇ ۋەيلۇل لىكۇللى ھۇمەزە لۇمەزە؟ الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة. ئۇ مېدىياچى، ئۇ قارىلىغۇچى، ئۇ ئىنسانىيەتنىڭ، مۇسۇلمانلارنىڭ، دوستلارنىڭ، ئائىلىلەرنىڭ ئارىسىنى بۇزغۇچى، ئاللاھنىڭ ۋەيلۇن دېگەن تەھدىتىگە ئۇچرىغان ئىنسان. الذي جمع مالا وعدده. شۇنداق بىر ئىنسانكى، مالنى جۇغلىدى. وعدده. ۋاي، ئۇ مالنى بىر تەرەپتىن ساناپ كەتتىكى، سانىدى. بىر، ئىككى، ئۈچ، مانچە تۇياق قويام بار، مانچە مىليارد پۇلۇم بار دەپ سانىدى دېگەنمۇ بولىدۇ. ياكى بۇنى ھەقىقەت دەپ سانىدى. پۇلنى جۇغلاش ۋە ئۇنى ساناش دېگىنى ئىنسانلارنىڭ ئۇلۇغلۇقىنى، ئادەمىي شەرەپنى، ئادەمىيلىكنى، ئادەمىي ھەق-ھۆرمەتنى مال جۇغلاش ۋە مالنىڭ سانى بىلەن بولاش دەپ بىلدى. بىزدىن بارغۇ، سەن پالاننى ئادەم سانىماپسە، پىستاننى ماندا سانىماپسە دەيدىغىنى. يەنى ئېتىبار بەرمەك، خاتا قىلماق دېگەن مەنىدە. يەنى بۇنىڭ ئېسىيادى ئىنسانلارنىڭ ئېتىبارىنى ئۆلچەش، ئىنسانلارنىڭ شەرىپىنى، ھۆرمىتىنى، ئىكرامىنى ئۆلچەش نېمە بىلەن بولىدۇ دېسە، بۇنىڭ بىر سۈپىتىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بايان قىلىۋاتىدۇ بىزگە. ئېسىيادى مال جۇغلاش، ئېسىيادى شۇنىڭ بىلەن ئىنسانلارنى ساناش ۋە قاتارغا ئېلىش. تۈنۈگۈنكى سۈرىمىزدە دېگىنىمىزدەك، ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون. چوڭلۇق، كۆپەيتىش، جۇغلاش، بىر يەرگە ئېلىپ كېلىش، كۆپلۈك تۇتقۇسى، كۆپەيتىش تۇتقۇسى. كۆپلۈك ۋە كۆپەيتىش ئاشقى. ۋاي، مانى نېمە ئىش قىلدىڭىز؟ كۆپچىلىكمۇ قىلدى ئەمەسمۇ؟ كۆپلەر قىلدى ئەمەسمۇ؟ كۆپچىلىك قىلغان تۇرسا، كۆپلەر مۇنداق قىلغان تۇرسا، بىز قىلمىساق قانداق بولىدۇ؟ خەلق ئەمەس، خالىق دېگىنىمىز شۇ. بۇلار خالىق ئەمەس، خەلق دەيدىغانلار. خەلق خاتا كەتسىچۇ؟ كۆپلۈك خاتا كەتسىچۇ؟ كۆپچىلىك خاتا كەتسىچۇ؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا كۆپلۈك ۋە كۆپچىلىكنى دائىم سۆكەپ كەلدى قۇرئاندا. ئىلگىرىكى دەرسلىرىمىزدە ئۆتكىنىمىزدەك، پەيغەمبەرلەر ئاز، ئىنسانىيەت تارىخىدىكى ئىنسانلارنىڭ سانىغا قارىغاندا. ياخشىلار ئاز. نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دەۋرىدىمۇ 12 ئادەم تۈپەيلىدىن ئاللا تائالا 7 مىليارد ئىنساننى ھالاك قىلغانتى. ئاللاھقا ساننىڭ كېرىكى يوق. سان سىپىر بىزگە خاس. ئاللاھقا ساپنىڭ، ساپانىڭ، دىننىڭ، مەدەنىيەتنىڭ كېرىكى بار. ئاللاھ بۇ يەردە ھەقىقىي قەدىر-قىممەت ۋە ئىكرامنى تەقۋالىققا ئەمەس، ئىمان، ئىسلامغا ئەمەس، مال ۋە سانغا قاراتقانلارنى ھۇمەزە، لۇمەزە، ۋەيل دەيدۇ ئۇلارغا ئاللاھ. يَحْسَبُ أَنَّ مَالَهُ أَخْلَدَهُ. بۇلارنىڭ ئىككىنچى سۈپىتى، يَحْسَبُ أَنَّ مَالَهُ أَخْلَدَهُ. گۇمان قىلىدۇ ئۇ ئىنسان، شۇنى گۇمان قىلدىكى، ئېنىڭ مېلى ئېنىڭغا ھەمىشە بولىدۇ. وَدَخَلَ جَنَّتَهُ وَهُوَ ظَالِمٌ لِنَفْسِهِ قَالَ مَا أَظُنُّ أَنْ تَبِيدَ هَذِهِ أَبَدًا وَمَا أَظُنُّ السَّاعَةَ قَائِمَةً وَلَئِنْ رُدِدتُّ إِلَى رَبِّي لَأَجِدَنَّ خَيْرًا مِنْهَا مُنْقَلَبًا. ئۇ زالىم ئۆز ساھىبىگە دېدىكى، قىيامەت بولىدۇ، ئىنسان ئۆلىدۇ، ئۆلگەندىن كېيىن تىرىلىدۇ دەيسەن-دە، مەن ئۇنداق گۇمان قىلمايمەن. مېنىڭ بۇ ماللىرىم چىرىپ كېتىدۇ، تۈگەپ كېتىدۇ دېگىنىڭگە ئىشەنمەيمەن. مەن ھازىر مىلياردېر بولدۇم، ئۇ كۈندىن كەچتىم مەن ھازىر. باي بولاپ قالدىم. ئەمدى قانداق بولاپ كەمبەغەلچىلىككە قايتىمەن؟ ئۇ مۇمكىن ئەمەس دەپ مانا مۇشۇنداق گۇمان قىلىدۇ. ئەگەر سېنىڭ دېگىنىڭدەك ئۆلسەممۇ، ئۆلگەندىن كېيىن تىرىلسەممۇ، لأجدن خيرا منها منقلبا. مېنىڭ ئىنقىلاب جايىم، ئۆرۈلىدىغان جايىم ھازىرقى بىلەن ئوخشاش ياخشى بولىدۇ دەپ گۇمان قىلىمەن، دەيدۇ. بۇلارنىڭ خاتا كېتىدىغان يەرلىرى شۇ. بۇنى ئايەتتە مۇشۇنداق دېيىلگەن، 100% ئامەننا ۋە سەددەقنا. ئەمما بايلارنىڭ قېشىغا بېرىپ، بايلار بىلەن ئارىلاشقانلار، بايلارنىڭ پىكرىنى ئاڭلاپ باققانلارغا قارايدىغان بولساڭلار، بۇ ئايەتنىڭ ھەقىقىي بىر مۆجىزىۋى ئايەت ئىكەنلىكىگە ئامەننا ۋە سەددەقنا دەيسىلەر تېخىمۇ بەك. بايلارنىڭ 99% ئاشۇنداق. چۈنكى بايلارنىڭ مېلى باينىڭ ئەمەس، بايلار مالنىڭ مېلى بولغاندا. ئۇنىڭ ئۈچۈن يوقلۇقنىڭ سىنىقى ئىختىيارىي، مەجبۇرىي ئاساندۇر، توقلۇقنىڭ سىنىقى قىيىندۇر. كەمبەغەللىكنىڭ سىنىقى ئاساندۇر، بايلىقنىڭ سىنىقى قىيىندۇر. بۈگۈنكى كۈندىكى بارلىق مالامەتلەر، ھالاكەتلەر، شاقاۋەتلەر ئىنسانلارنىڭ بېشىغا كېلىۋاتقان بارلىق ۋەھشەت ۋە دەھشەتلەرنىڭ ئۆزى مۇشۇ مال جۇغلاش، مالنى قاتارغا ئېلىش، مال مېنى داۋاملىق قىلىدۇ دېيىشتىن باشقا نەرسە ئەمەسقۇ. بۈگۈن دۇنيانى زىندانغا ئايلاندۇرغانلار، دۇنيانى قان تۆكىدىغان، ئادەم ئۆلتۈرىدىغان ئىنسانىي قۇشخانىغا ئايلاندۇرغانلار، دۇنيانى ئۆلۈك ۋە قان پۇراتقانلار، مۇشۇ ئىدىيەدىكىلەر بولماي كىم؟ ئۇنىڭ ئۈچۈن مال ئىنسانغا نىسبەتەن قەلبىمىزگە ئورۇنلاشتۇرساق بولمايدىغان، قولىمىزغا ئورۇنلاشتۇرساق بولىدىغان نەرسە. سۇ كېمىنىڭ ئىچىگە كىرىپ كەتسە، كېمە چۆكىدۇ، يوقىلىدۇ، ھالاكەتلىك. ئىنساننى ھالاكەت، ئۆلۈمگە ئېلىپ بارىدۇ. ئەمما كېمىمىزنىڭ ئۈستىگە، كېمىمىزنىڭ ئىچىگە سۇ كىرىپ كەتمىسە، دۇنيانى شۇنىڭغا ئوخشاتساق، ئۇ سۇ بىزگە سەپىرىمىز ئۈچۈن، ساياھىتىمىز ئۈچۈن، تىجارىتىمىز ئۈچۈن، ھاياتىمىز ئۈچۈن پايدىلىق. ئۇنىڭ ئۈچۈن سۇدىن ئىبارەت بۇ دۇنيانى قەلبىمىزدىن ئىبارەت كېمىمىزگە كىرگۈزمەسلىكىمىز لازىمكى، قىرغاققا، ئالدىمىزدىكى جەننەت قىرغاقلىرىغا تىنچلىق بىلەن، ئەمىنلىك بىلەن يېتىشەيلىك. كەللا دەيدۇ مانا ئاللا. ئۇنداق ئەمەس دەيدۇ. ئۇ پىكىر خاتا. ئەي ئىنسان، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاگاھلاندۇرۇپ، ئەي ئىنسان، ياق، ئۇنداق ئەمەس. ئۇ پىكرىڭ، ئۇ تەسەۋۋۇرۇڭ ساڭا، ئىنسانىيەتكە ياخشىلىق ئېلىپ كەلمىدى، كەلمەيدۇ. ئۇنداق قىلىشىڭ توغرا ئەمەس. لَيُنْبَذَنَّ فِي الْحُطَمَةِ. ئەلۋەتتە ئۇ ئىنسان، ئاللا تائالا ئۇنىڭغا ۋەيل دەپ بولغاندىن كېيىن، ئەلۋەتتە ئۇ ئىنسان ھۇتامەنىڭ ئىچىدە بولىدۇ. وَمَا أَدْرَاكَ مَا الْحُطَمَةُ. ئەي ئىنسان، نېمە بىلدۈردى ساڭا؟ سەن نەدىن بىلىسەنكى؟ قانداقمۇ بىلدۈرسۇن سېنى ئۇ ھۇتەمە؟ ھۇتەمەنىڭ كەيپىيىتى، كۈنىيىتىنى سەن قانداقمۇ بىلىسەن؟ نَارُ اللَّهِ الْمُوقَدَةُ. مەن دەپ بېرەي، دېدى ئاللا. ئۇ ئالاھىدە تۇتاشتۇرۇلغان بىر ئوتتۇر. يېقىلغان بىر ئوتتۇر. ھازىر قىلىنغان بىر ئوتتۇر. مىڭ يىللاردىن بۇيان ئەنە مۇشۇنداق سۈپەتتىكى ئىنسانلارنى كۆيدۈرۈش ئۈچۈن كۈتمەكتە بولغان، پاۋانغا ئوخشاش ماراشتا بولغان، قاراشتا بولغان، كۈتۈشتە بولغان بىر ئوتتۇر. ئىنساننىڭ بەدىنىنى تىكەن-تىكەن قىلىدىغان ئايەتلەر. إِنَّ جَهَنَّمَ كَانَتْ مِرْصَادًا لِلطَّاغِينَ مَآبًا. جەننەت كۈتمەكتە، ئىنتىزارلىق بىلەن كۈتمەكتە ۋە مارىماقتا. كىمنى؟ مانا مۇشۇنداق ئەخلاقىي جەھەتتە چىرىپ كەتكەن ئىنساننى. بۇلار پسىخىكىي ۋە ئەخلاقىي جەھەتتە چىرىپ كەتكەن ئىنسانلاردۇر. مۇشۇنداق ئىنسانلار يوقمۇ دۇنيادا؟ 100% مەۋجۇت. بۇنداق ئىنسانلار بولمىغان بولسا، دۇنيادىكى ئىنسانىيەت دۇنياسىدىكى بۇ رېئاللىق، ئىنسانلارنىڭ كۆرۈۋاتقان كۈنىدىكى بۇ ئەھۋال نېمە؟ نېمە ئۈچۈن؟ التي تطلع على الأفئدة. ئۇنداق ئوتكى، ئۇ ئوت يۈرەكلەرگە تۇتىشىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە نېمىشقا يۈرەكلەرگە تۇتىشىدۇ دېدى دېگەندە، سىز بىلەمسىز؟ ئىككى دوستنىڭ ئارىسىنى ئايرىغان چاغدا، ئىككى ئائىلىنىڭ ئارىسىنى ئايرىغان چاغدا، ئىككى جەمئىيەتنىڭ ئارىسىغا ئوت ياققان چاغدا، بىردە بىر ئىنساننىڭ يۈزىنى، ئابرۇيىنى تۆكۈش ئۈچۈن قارىلىغان چاغدا، بىر ئىنساننىڭ ئېتىبارىنى يەر شارىدا يوقىتىش ئۈچۈن تۈگەتكەن چاغدا، ئۇ ئىنساننىڭ قەلبىنىڭ قانداق ئازابلانغانلىقىنى. ئۇ ئىنساننى ئۆلتۈرسىڭىز، ئاسان ئۆلەتتى. ئەمما ئۇ ئىنساننىڭ يۈز ئابرۇيىنى، ئۇ ئىنساننىڭ ئېتىبارىنى، ئادىمىيلىك قەدىر-قىممىتىنى، ئادىمىيلىك ئىكرامىنى، مۇكەررەملىكىنى، ئېنىڭ ھۆرمىتىنى يوقاتقان چاغدا ئۇ ئىنسان بىر ئەمەس، مىڭ ئۆلىدۇ. قەلبلىرىگە مىڭلىغان خەنجەرلەر سېلىنىدۇ. ئۇنىڭدىن سىزنىڭ خەۋىرىڭىز بارمۇ؟ ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق بىر ئىنسانلار كېلىدۇكى، قىيامەت كۈنى ئۇ ئوتتا ئوخشاش ساۋابلار بىلەن كېلىدۇ. كېيىن قارىسا، ھەبائەن مەنسۇرا. چاڭ-توزانغا ئايلىنىدۇ. يا رەببىم، مېنىڭ بۇنداق ساۋابلىرىم بارتى. نېمە بولدى بۇ دېسە، سەن پالانىنى تىللىغانتىڭ، پۇستانىنى دەشنام قىلغانتىڭ، پۇستانىنى قارىلىغانتىڭ، پۇستانىنى بوھتان قىلغانتىڭ. يەنى ئەينى ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەي مەككە، ئەي مەككە، سەن يەر شارىدىكى ئەڭ ئۇلۇغ بىر يەرسەن، مۇقەددەس بىر ئورۇنسەن، ئەمما بىر مۇسۇلماننىڭ يۈز ئابرۇيى، قېنى، مېلى، ئىرضى، مۇكەررەملىكى، ئىنسانىيلىقى، ئېتىبارى، ھەققى، ھۆرمىتى سەندىن مۇقەددەستۇر. ئەي ئىمان ئاغزىنىڭ ئۇچىدا تۇرۇپ، كېكىردىكىدىن ئۆتمىگەن ئىنسانلار! بىرسى-بىرسىڭلارنى ئېتىبارسىزلاشتۇرماڭلار. بىرسى-بىرسىڭلارنىڭ ماددىي ۋە مەنىۋى ئىرز، ھۆرمىتىگە تەگمەڭلار. چىمۇ؟ ئىماننى ئاغزىدا ئېيتقان، ئۇ ئىمان ئېنىڭ قەلبىگە، كۆكسىگە كىرمەي، كانىيىغا تۇرۇپ قالغانلار. ئەۋ كەما قالە ساللاللاھۇ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئۇنىڭ ئۈچۈن ئۇ ئىنسان زۇلۇم قىلىنغان چاغدا ئۇ ئىنساننىڭ قەلبلىرى پارە-پارە بولغانلىقى ئۈچۈن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنداق قىلغان زالىم، بۇنداق يىرگىنچلىك، ئەخلاقسىز، ئەدەپسىز بۇ زالىمنىڭ يۈرىكىگە تۇتىشىدۇ بۇ ئوت دەيدۇ ئاللا. نەئۇزۇ بىللا. إنها عليهم مؤصدة في عمد ممددة. جەزمەن ئۇ ئوت شۇنداق بىر ئوتكى، مۇئسەدەتۇن، مۇتبەقەتۇن، ئۈستى ئۈستىلەپ قۇرۇلغان. سۇبھاناللا. قاتمۇ قات ئىمارەت دېگەندەك، قاتمۇ قات ئوت. ئوتتىن بولغان زىندان. ئوتتىن بولغان ئىمارەت. ئوتتىن بولغان قاتمۇ قات جەھەننەم. بۇنىڭدىن ئاللا ئىنساننى سۆيىدۇ، قېرىنداشلار. بۇ ئاللاھنى تىللىغانلار ئەمەس بۇ. بۇ ئاللاھقا ھاقارەت قىلغانلار ئەمەس بۇ. بۇ ئىنسانغا ھاقارەت قىلغانلار. ئىنساننىڭ ئىنسانىيلىقىغا، ئىنساننىڭ ئادىمىيلىكىگە، ئىنساننىڭ ئىنسانىي كارامىتىگە ئوت ياققانلار. بېنزىن چاچقانلار. قارىماي چاچقانلار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنى ئېتىبارغا ئالماقتا. ئۇنىڭ ئۈچۈن ھەقىقەتەن ئاللا رەھمان رەھىمدۇر. ئاللانىڭ غايە مەقسىتى ئىنساندۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسان دېمەكتە. ئۇنىڭ ئۈچۈن ئەي ئىنسان، ئۆزۈڭنى بىل، ئۆزۈڭگە كەل. ئۆزەڭگە قايت، ئۆزەڭنى ياشات، ئۆزەڭنى گۈللەندۈر. نېمە بولىدۇ؟ ئۆزۈڭنىڭ مەڭگۈ ئىستىقبالى ئۈچۈن بېنزىن چاچما، چاقماققا ياقما. إنها عليهم مؤصدة في عمد ممددة. ئۇ ئوت شۇنداق بىر ئوتكى، تۈۋرۈكلەرنىڭ ئىچىدە سوزالغان. في عمد، عماد، تۈۋرۈك. ئوتتىن بولغان تۈۋرۈك. ياسالغان تۈۋرۈك. كۈچلەندۈرگەن تۈۋرۈك. يەنى شۇنداق بىر زىندانكى، شۇنداق بىر سارايكى، قاتمۇ قات ئوتتىن بولغان ساراي. قاتمۇ قات ئوتلار بىلەن تۈۋرۈكلەنگەن ساراي. قاتمۇ قات تۈۋرۈكلەر بىلەن كۈچلەندۈرۈلگەن، سوزۇلغان ساراي. إنها عليهم مؤصدة في عمد ممددة. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر بىلەن بىزنى مانا بۇنداق بىر خۇسۇسىيەتلەرگە گىرىپتار بولۇش ئارقىلىق، مانا بۇنداق جەھەننەمنىڭ قەسىرلىرىنى ئۆز قولىمىز بىلەن قۇرۇپ چىقىدىغان، ئوتىمىزنى ئۆز قولىمىز بىلەن ياقىدىغان بۇنداق ئىنسانلاردىن قىلىپ قويمىغاي. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر بىلەن بىزنى ھەقىقىي مۇئمىن، مۇۋەھھىدلەردىن، قۇرئانىي، رەھمانىي ئىنسانلاردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.